ألوني حوي الله حوي ما أعرف ودو بيود الدي وتعمل زفتوه أطايا له حوي أبتجزاك حد كل جندك إكلوا يبلنا نحر أنا ديلو خوينه بلو زي وده حوي نيرو أب روتردام زقمهد نسرح أفتخبا بناتنا ما زعسر شو مودا كيلومتر كاباي رحيقة كمالت مع زمت نيسون من أبدرحت سلزنورو أبجزا حدرني وعالو سيبتالي أو أندان أفتا كبابي هوتيل كحيسكا أنا زي عيفا حالوني كأفتا هوتيل كحيسكا تخيد أنا ونكو سخاصر حكيت لها خيدي دك إجن بينين ترفع It doesn't matter السوق قبرني بلو حتى مع التقن قول لك هذه النجارات كله خيري سلام زغزاكم يو امي تشي حفتكم لو ما عتتملي سمعكم لكم ابزياكو في لتمر اندابلا اكوي حجي تمسيهن زبلا اكو دايجست تجبر لي دما نشتي طقم شكراوي مالتيو تمري علني كم تريقوا كم تعاشيري ازي مش قندو كابت جرابيو كم زي فابريكا بروسس كي كونه مالتيو زي كل زي عبدو كان نجز او كم زي تفق إلو بحدا السو فابريكا بروسس كوينيو ليشو كورت حويسو قال إذا كان كاب جراب زورده وانت ناكا تطبق مالتيو كم زي أجره باك الله فريجك أمك كابان داو تعرفوا ما يبلع مالتيو لو ما أنت تملي سمت إيكم مالكم بالمجمرة إذا كوسو سيرنا أنا كم تزولكم كم سبرايز هيكون كل جزء سعرتي نايلة إذا حسب ولا أنت تسعروا كمان ده أسر شمون تعمت بس كنديك ألسي أمي دام متقوم السنو بقالو مسعر سلزكونه عقوباتنا نيرنا مالتيو بزكونه حقوسنا بتعمد حقيسي كومنت زحبكم دماني شير زقبركم يري أولكم بتعمد أسيبلني مالتيو لو مالتي أبزي تيك توك زور كلكم سمعك ون ريتوك حبلو يمتي حنت سبيتي كتزارب سميئيا نسو دمان تايو ودي حاوبوي أبزتك أيزك أمتسي سرح بزين قرب سامونات أبت كبابية توحيبوس جزاك كحدر سجاب هوتيل جزاك كحدر مسبل النسي نتنا والدي كي أمتسلي ويجلا كي جبر لي بمفرحسي أي تحدرني لي يوزفة تود حوبي جلا مليلة ريتو هيبا مالتيو هجي زين سبعي تأتوا مستفاتة حكن قول لكن سبعي تأتوا جلا ملدماني تتنقق كم عينت يقاطم يمو كي تمرعوا كم عينت زرباتات بزكونه هجي أنا دمس أنا كبت سب زكونه سب من ما عينت ركبي بلين عفلت أمني قلاي بليني جن ريتو كم زي قالات قوت كله نتك قالات دم ملس محب دماني ناي كل سب دليتو يوم مالتي يعني دم دس لزبلني أبزي ناتي ريتو كأمت متسير لكم مالتي زي قبلوا الله مكنياتهم أبتنا كومنت زرعكوا واو لبام نفقتي وكوميو بقى زبز حسبسي طبع لكي قال ملا قالك بالكلس
وايز سبسي كند منتاي سبصلي له إليس كستايله مالت نزيا مقبلعه إذا سب عبز السدات زلوسي كند منتاي سبصلي له إليس قريمونه مالتو هجو أيقات أمن مالتها يكون ناتير إتوكبكم كم زم أمعات قال أيقات أمن مالتيو جن كاب مئتي كندي مالتيو كم مئتي كمان أيقات أمنيو كاب أشحات كم مليونات أيو حدا زقات أم أب زكونا معلتي مالتيو إذا دما يقات أمي مالت دما نسكا كم تكونا لك إلكاس كاب بيتسب كاك ترحك كاب حدار كاك ترحك كاب سبعي كاك ترحك كاب ودهوبو كاك ترحك سلز ولد كاترح مالتيو ما أصدا يوم تمقول أوت أزمادهم زرقبو عند حركمو نفرح اللي ناسي ما أصدا يوم أزمادهم زرقبو ما أصدا إمنة زي نعمنا له حيمانوتك እግዚአብሔር ከማአስዩ ከዝህልወና ሂጃና ዝህሉ እግዚአብሔር ኢለ ዘአምን ምክንያቱም ወላቱ ቆል አደቅካ ከማን አብገዛ ገዲፍካዮም ነንሕድህዶም ኮ ህማቅ ዝገብሩ አለው ዝተረከቡ ለው ሂጂ ኮሙ ከውን ይልካ ስቂልካ ንነፍስካ ጭንቀት ሙሳክ ከም ትቀደምናይ አድና በሰላም በፍቅሪ በእምነት ማለት ነው ምክንያቱም سب حليك عيتو كولونيكا يقريتها سب اوشتو انت يحسب مانم ايفلطني مصامر جيك تركب كلكا حاو كان تا يحسب ودا حب كان تا يحسب اس كان طرح انت يتحسبي كتفلطن برك سب ولا دق كان تا يحسبس ايتفلطني كاغن أنت إخزيابير حل والليل حلاوي إخزيابيري نو ويهيب كادماني تنبر عايت تنقاقن مالتها يكونن جن تنقاق كلكا جن كامي تري أوكوي كات وده حبك وي دماني بيتسبك وي حوك وي متأمرتك تريوي كان دحر حشيشام كوينو دحر ستاي كوينو جلس من علبات ستيودو كجاجي كإليو تبلي كام كتبل سلز كونكا كتنقاق علىكا كتنصبون يبلكان بيتسبكا سلز كونس اسكندر زي عليكا يودا منك عليو موكا ابز سدت مالتو ايكونن بيتسبكا مالتو صجيبو زي كون زكدنت زي كوينو ايكونن بيتسبكا سنمانم كمانسي حاجز اندر تدليوس تحبلو كم ايرتراوي مالتو تحبلو مالتو حجي زياس تمرس مكيرني هجس كوميل كاغن نتحوك هتطرطرو اندحر كوينكا نت ود حبكا ود قالك ايغاطمن اكو يكونن يغاطميو ግን ስለዘጋጥም ግን ስቂልካስ ወላውን ተፋቲካ እንደህር ተፋቲሃ እንት ጓለን ስቴቲ ንሽተይ እንደህር ኮይና ጓል 10 ዓመት ዝተፋታህት አላ ጓል 30 ዓመት ዝተፋታህት አላ እትዝ ተረፈ እድሜን አነ ተፋቲሄ በይኔ ንደቀይ ክብል ኔረለኩም ሞኒ እስካትኩም ንበሩ ማለት እዚ ጌጋዩ ንምንታይ ጓል 30 ዓመት ዝተፋታህት ሲ ስጋብ 80 ተአክል 50 ዓመት አሎ ማለት 50 ዓመት ይጅስ በይና ክትከውን ማለት አብ ክንድና አዝኮና መጻምርቲ ምዝን ተሰይሰሪው ምዚ ይሰርሕ ገና ስለዚ ወለድኩሲ ወላደይ ከይ እምጸለይ አየእቱ ኔሌስ ሰብ ኮነናቱ ህይወት አለው ወቶም ወላድኩም ናቶም ህይወት አለው ይቅሬታ زي أكملسالني يقريتا أقدس التليفون تدويلو نتانيهو هجس كوميوناتا يريتو توم دكنا ويدما دقوكم معاس يوم أكو أمزريو معاس يوم هاو بوتاتو مزريو معاس يوم بيتسو مزريو دو اندهرنو كلهم ترطيرنا كجنا نجنا كمتصليو ويد جنا نجنا كمزك جبر الليو إلكاس كابيتس أبو كله أبو نقولو زعمته سميناينا ولا بإثيوبيا سميناينا ولا بكالون سميناينا أبو أبزون سميناينا نقولو زعمته هجس كومو ألو إلكاس نتنات كمت أمر تستأرت إلكاس دك أكاديف كان نبوم أيتكيدين كومو أين سميت نكسم عنا دي وين نكسم عندي تناولد زبح الزلو عندنا دما كل سب وحكي قال ملات وبقالك لبام قالك بحال كلس قرمني لاني بقى كنت منتاي سب صلينا لنا ابز السدت زلناسي سبكو بفلاي ابز نعشتو كتما زلو ابوشت نعشتو قطرات زلو سب متحققا زنحر زي الليو
مچم ابز كتمص كلك ابز دت كتمص كلك كتقوت كاتمص امبر سقيلكا سراح قديفكا وي دماني بزح نجار يحلفكايو مالتيو سأن متحببار مالتيو هجين دحر تحابيركا جن كلكا كتقوت إليكا تحدن ده حجزس تمقبل مالتيو كل سب يمقبل مالتيو هجي السو كلس كنديا لو قانوت كمان نايكال عدتات يكونن إيرتراويان راح يكونن حاو كان أبو كان قانوت كمان سينا أبجاكا كابت مرتدك أمس علي كمز منجست كي وسدل كمالتيو عبيتي قلت عبيتي سبعة النهراليو منجستي هذا يوم قالوا مس عبيتي حدا عبسب يهلوا مالو إلو سلازي قدف اندهر بينهم كوينهم جن منجستي وسدلك حجي زكون سبك أنا أكا سكات أمنو اندهر كوينو تفلت اندهر كوينو مسوبون تساتي تصاوت اندهر كوين كاس كهلوا الكاي كأليو كومينا حلفنا كلنا بزح سب كومي يزحلف جن زسق الكاب سوشيال ميديا متسكا كم زي كيبل اندابلنا نتسب تيرر مفتار ويدما فرحي مفتار لك كم نعطي إسراء أمد 3 أمد بيني كوفي للكم موني دك أي كأبي نسكون نشتاق قال تفاتحك لكم موني سبن تمسي كسقال كأمت الكيو ودك كأمت الكيو قال إن دعت بحلس فرح مفتار صبوا أيكونن تنزي تمر أكن تمري كن زفتح كن عشت قول أتندهر حدر زي سمير الكن مس حدا أي سمر مالت مسكال أي سمر مالت أيكونن ولدا تمرعوا نبرا فكركن كل نجر بجرحنت وإذا استمرس كم يجرى عمالك ليه بس معه يوريتها هجم كل نجر كتفكر كلك بجرحنت كتقرب كلك بجرحنت كتعمل كلك بجرحنت كون كلويو نبرك ريلاكس كوينو أي تجرح مالت هيكونن بزح نجرا له سبقت فلتويكا نعك حماك جبري حسب ديو كاب زرب وتفلت كاب كايدو تفلت كاب كونا نتاتو تفلت مالت يجي كم عينت سبز فلت كايو بعلك تروحوا أوكن اتكال سب من ما عينت زي حسبوا نجرام تيكاس جانا كم زك جبر الليو الكاس نفسك رعدي مفتار طقنا يكونن استرسي فتره الكايو بزح استرس አሉ አብዚ ኩይናትኩም ጽዲዩ ጓል ወደይክ ምጸለይዲዩ እንታይ ክንገብሪና ገለመል እንዳተባህለ ስቅልካ استرس ትገብር በህማም ተሳቀሞኒ ሹ ደቅካ ዘህዘልካ ተስእን ማለት እዩ ስለዚህ እተን ኮሚል ክንት ሐስባ የለን ማለት አይኮነን አይትንጠንቀቃ ማለት አይኮነን ግን زكونا مقاربتك ودها بكا ودحتنك سبعيكا تمريكا يوزمصاكا يو قالن دابلكن نت مقاربتكن ايترحقا كوموناي تحسبا እግዚአብሔር ሐላዊ እነዚህን አትያት ተሐሳስባዩ ምክንያቱም ሰብ ወድ ሰብ ልቡ እንታይ ይሐስብ አይፍለጥኒው ናሓደ ሰብ አጋጥሙ ማለት ድማኑ ኩሉ ሰብ ያጋጥሙ ወሎሞኒ ኩሉ ሰብ ድማ ኮሚልካ ነበር ምባል አነ በጣም ገጋዩ የዝብል እቲ ህብረተሰብና ሞኒ ከመይገሩ ክስታይ ክብል ቶ ማወዳትና አንስት ሲኢኖም ተናንስት ድማኒ አሰቡት ሲኢና ከምዝ ተፋላሊካ من بعد ماني إذا دم تري أقول لكم زجيزيتات مالت زجيزيتات تري أقول لكم كل سبز فتحي كل سبز ولديو سينجل زلوا مالتيو الجسم مستناتو زي سما ما عنده حرت تراكيبو كتس عمدو على ومن بري سجل كاسترس موساك طبوا يكونن إذا نعتيري كتويو نز كم زي عينة حسابات ولا بام وجلة تبلو مس فاميلكم مالتيو توم دقكم كتراكبوا يتدليونكم ويدماني زكتام ما تكتقبروهم أبزا عدي بقالو عدي زكتام يزقبركا سدرا بيت زيبلهم كقونو يوم اندحر كأمت ألايو زكام زك قبر الليو إلكم ترحق اوان دحركوينكم مالتيو هجانا نتابتنا تاريتون تايحب مالتيو أبزا عدي كل جزي أنا أبزا عدي زعاتو وسبا يحقزني مكنياتهم أبزا عدي بكامو كتريوه تقوليكم بأبز عدي زعات وسب نفسه كإلو كم نعتي مالتيو كم زمت أكلو تيئيرة تماهركا تيئيركا سرح تقويكا قلم مليلكا ستايت بلنبر أبز متيو بمنجستن دا تحجز أنا ندقناك حجز أي ستايب أنا ببزهي أب سدت زلو أب أوروبا أب إيرترا ويدم أب سدت أب إثيوبيا أب ليبيا أب كينيا قلن دهران لوازم عدي يحجز أبز زحته هو حويجن بسرح ندحر
አብገዛይ አብከባቢ ይመጽዩ ከምት ሕግ ማለትዩ ወይ ተካሪዩ ይነብር ወይ ድማኒ አብዛ ገዛይ ድማኒ አካፊሉን ድማ ይነብር ከማያት ሕጊ እንድሕር ከምዚ ግን ከምጽለዩ ወይ ድማ ምክንያቱ እሱ ይሰርሕዩ ደሞዝ ክክፈል ይመጽዩ አነ ድማ አብገዛይ ብዙሕ ነገር ይከፍል ማለትዩ ገዛ ክራይ ይከፍል መግቢ ይከፍል ሽቃቃሎ ማያሎ ኤሌክትሪካሎ ዝከፍሎ እሱ ይጥቀማሎ ማለትዩ ሂጂ ኩልሃና ክንምብል ስለዝመጻና ማለትዩ ወላ ህዋትካ ይኩን ማለትዩ ዝናተ ያተሐሳስባዩ አካፊሉ ድማ መስተመን ነባብሮ ድማ ታዝመጸሉ ንወርሕ ዲን ስራሕ መጽዩ የካፈለካ ሞብ እንዳከፈልካ ድማኒ በሐባር በፍቅር ትነብር ማለትዩ እንተ ግን ሰልፊሽ ኮይኑ ድማ ሆቴል ሂዙ ድማኒ በታተዋጾ ድማ ይነብር እንዳመጸ ድማ ሰላም እንዳበለ ቆሎታ አነስራህ ይኩን አይኩን እንዳመጸ ድማ ስራሕ እንተኮነ ድማ ከመለኩም ገለመለ እንዳበለ ድማኒ ሻዩ ቡኑ ሰቲዩ ከመለስ ይከእል ይገዘው እዚ እምበር ከይምጸለይ ይለግን ዝፈረሆ ቤተሰብ የለም አይፍርህን ዩ ከሙ የብሉን አብ ኩሉ ሰብ ማለት ዩ አብ ኩሉ ሰብሲ ከመይገር ካይካስ ገናስ ከምዚ ከገብረለዩ ኢልካስ ነት ስድራ ቤት ካስ ትነጽዎ ማለት ዩ ዘይ ከውን ሂጅስት ወደሃውቦ ካስ እንደርሰሚዩ ካስ እዚ አስና አይሲ ንጓላስ ጠርጤራትኒ ከብልኮ እዚ አይዘረባኒዩ ስለዚህ አነውን ዘረባ ይብዛሐልኩም እኔ ከምዚ አይነት ሐሳብ ቅቡል አይኮነን ዝናተ ይርኢቶዩ በዝተረፈ ተምሩ ክትገዝኡ ከለኩም ከምዚ አሎ አብዱካን ዝመጽ ካብ ገረብ ምስ ወረደ ማለት ዩ አብ ፋብሪካ ኮይዱ በካለ ነገር ዘይተ ቃማመመ ዘይተጠበቀ እንበር ተምሪ ንጠና ካጽቦው ዩ ብዙ ከማን በልኤ መሳኩም እንዳለልኩ ያፍለሚዩ እዚ ናይሎም ማልቲ ርኢቶይ ጽኒልኩም ስለሰማዕኩም ምን የቀነለይ አሚቻፍትኩም በጣም የዝፈተወኩም ንሎም ማልቲ ቻው ቴሌፎኔ ከማን ተደውሉ አዳም Mamma, yeah var det bara